واجہ القصہ، ببخشی ما کمکے کلیپاں ہمشاں کہ ارسال کنیں، ما چاریں چنچو نفر گوش داری، چے کنگا ہیں، چے کنگا نہ، یک خاطر کمو دیر بی۔ و نی واجہ القصہ۔ اے چی؟ اے نہ اوشتی میں گوشی، ما ذرہ بین سری اوشتاری نا، جو سیگارے پشتی دوں۔ پاکتا سیگارے کہ بوشتی نا، چہ من سری گوشن قصہ پدا وانوں۔ سلامت باتے واجہ، نی ہمشیں القصہ۔ مدت چی یک ہفتہ اقبال شاہ بہ شہر سپا مشغول عیش بیت ہو۔ نیم تاجیش بری کو چا پریتاں ہو۔ واجہ اے دیم رستو مرسون آ دیم۔ بنی آدم ہو، امیر ارسلان پریشان بیت و پریشان بیت، گوشی، بہ بحر اندوہ گوتہ ور بی، گوتہ ور یعنی بک مردم با آپا چتو، یعنی گم اندوہ توکا گوتہ ور بی، یعنی گم اندوہ توکا انچو بک، یعنی بے حساب گمان توکا گرفتار بی۔ چہ پشت سرا دگہ یا اپریتاں یا اپریتے دگہ رسیت۔ ات در برابر امیر ارسلان تعظیم کو، گوشتی، بنی آدم بہ سلامت بباں، سراغ مات پولا زرہ بندہ در مملکت جان بن جان پایتخت ملک جان شاہ گپتگوں۔ گپتگوں کہ گوشتگ چار پنچ روچ بی کہ بہ نزد ملک جان شاہ رپتہ۔ امیر ارسلان خدای شکر بجارت، گوشتی یک طبق جواہر با اپریت بدیں و آئی رئیس سرکردہ 1000 اپریت بکناں۔ بعد چہ آئی امیر ارسلان ءَ دیم گوں آصف وزیر ءَ کت۔ گوشتی، وزیر، چہ ادا تا مملکت جان بن جان چنچو راہ ہستیں؟ آصف وزیر ءَ عرض کو، قربان بوماں، چہ ادا تا پایتخت ملک جان شاہ ہپت بیابان ہستیں، ہر بیابان 100 پرسخ۔ در 100 پرسخ طول عرض داری بیابانانی کہ بے آپ و بے علف، بے آپ و بے کاہ ہستاں، آبادی ہچ نداراں۔ جای جن و گول و لاکیس ہستاں۔ لاکیس واجہ اے نو جن نا، جنانی توکا ہم زمان حضرت سلیمان، اے من و کتاباں استاداں اشکتہ، زمان حضرت سلیمان کتاباں حدیثاں ہم ہستیں، سئے اقسام جن، سئے اقسام و 32 قبیلہ بیتگاں، 32 زمان حضرت سلیمان 32 قبیلہ بیتگاں، سئے اقسام بیتگاں۔ سئے اقسام یعنی زمینی، ہوائی، دریائی۔ جن زمین ءَ، جن من گواتا، ہوا ءَ، فضا توکا ہم جن ہستیں۔ او اللہ شمارا خیر بدن، دریا ہم ہستیں، آپی ہم ہا، ہوائی ہم ہا، دریائی ہم ہا، زمینی ہم ہا۔ اللہ شمارا خیر بدن، 32 قبیلہ زمان حضرت سلیمان بیتگاں۔ الان کہ چنچکاں اللہ بزان۔ ہر انسان بالغ و سالم 32 دانہ دنتان یا۔ جن ہم 32 قبیلہ ہیں۔ سلامت باتے۔ نی دیمترا کنزیں۔ نی واجہ ایشیا گوشت، بلے اے اندازہ مثلاً بیابان ہنچیں کہ درو اے نمونہ جن ہستیں۔ او۔ اے اللہ شمارا خیر بدن، آصف وزیر ابو چہ ادا دا پایتخت ملک جان شاہ ہپت بیابان ہستیں۔ ہر بیابان 100 پرسخ۔ ہر 100 پرسخ طول و عرضی ہے۔ بیابانانی کہ بے آپ و بے علف، یعنی بے آپ و بے آبادی ہم۔ آپ کہ مبی چطو آبادی و کاہ بی؟ آبادی ہچ نے، جای جن و گول و لاکیس ہستن۔ تا بہ حال قدم ہچ کسی چہ پریزاد با آ بیابانا نرستہ، نرپتگاں کہ سالم برگرداں۔ ہر کسا قدم ما بیابانا ایر کتہ، ہر تکہ گوشت گوشی آئی بدن بہ دست 10 جن و لاکیس کپتہ۔ امیر ارسلان ءَ گوشت، چہ اپریتاں ہم کسے نتونتیں برو؟ آصف وزیر ءَ گوشت، تا بہ حال کسے نرپتہ، ما ہم چہ اے ہپت بیابان ءَ ملک جانگا فقط نام اشکتہ۔ امیر ارسلان ءَ گوشت، چہ اے کہ من بہ دنبال مات پولا زرہ بہ مملکت جان بروں، ناچار ہستوں۔ اگر جای ہپت بیابان نہ، 100 بیابان ببی۔ تا مروں زہم زمرد نگار ءَ بہ دست ءَ میاروں، مات پولا زرہ ءَ مکشوں، آرام نگروں۔ آصف وزیر ءَ بہ ملک اقبال شاہ و اہل بارگاہ ہرچی آئی نصیحت کو قبولی نکت۔ گوشتی قربان ببوں من۔ وتارا پرچے عبض و خستہ کنی؟ من چارے جز رپتن روگ دگہ نداروں۔ چہ رضای منیگا لوٹے بفرمائے، ہمے حالا کہ اول صبح ہستیں یا تختے آمادہ کناں کہ من بروں مملکت جان۔ حاضر کنی۔ چار تن اپریتاں بفرمائے منا بہ مملکت جان، بن جان ببراں۔ اگر زندہ برگشتوں، نعم المطلوب، اگر کشگ بیتوں، حالا منیگا ہم بہ پولاد، خیال کنوں پولاد زرہ بہ میدان رزم منا کشتہ۔ بہ قدر التماسی کو کہ ملک اقبال شاہ دگہ چے نکو، مجابی نکت۔ گوشتی، باز شریں، ما مرچی ادا، پردا برو، باندا برو۔ مرچی ادا بنند، باندا برو۔ امیر ارسلان گوشت، مرچی باندا چہ پرکی ہستیں؟ ہرچی زیتر بروں، تازہ اول صبح ہستیں۔ دا باندا بیکار بنندوں، حد الاقل نصف راہ کہ رپتگوں۔ بفرمائے ہمے حالا تختا حاضر کناں۔ اقبال شاہ دیم گوں آصف وزیر ءَ کت، گوشتی، وزیر، پادا تختا حاضر کنے۔ آصف وزیر چہ بارگاہ ڈنا رپت، چار تن چہ نر دیوان حاضر کتاں۔ تختیاں چہ در بارگاہ آرت، داخل بیتاں، در برابر اقبال شاہ تعظیم کت، عرض کت، تخت حاضر ہستیں۔ امیر ارسلان چہ جاگہ پاد ات، رپت وتی عمارت ءَ خلوتی، عمارت ءَ خلوت ءَ وتیگا رپت، لباس بزمنی چہ بدن ءَ کشتنتی، مجلس لباس، اسلحی لباسی گورا کو، اسلحہ و رزمی پوشت۔ سر دا پاد گرک دریای آہن پولاد بیت۔ مکمل مسلح داخل بارگاہ بیت۔ دست ملک اقبال شاہ چکتی، ملک پیروز، آصف وزیر، شمس وزیر، اہل بارگاہی تمام وداع کت، خداحافظی کتی۔ بہ تختا قرار گپت۔ چار اپریتاں، نریں اپریتاں، پایہ، ہر یا اپریت یا پایہ تخت بہ وتی کوپگا گپت و بعد گوشی من تندورا کت و بہ ہوایا چست بیتاں۔ بہ نیمگا مملکت جان رپتاں۔ امیر ارسلان برزا تخت سرا، سری بہ طرف آسمان گپت ءُ گوشتی، اے سپر گدار، اے اللہ، من نزانوں داں کدیگا گوں من اے پیما رپتار کنے۔ اے چہ بخت و سرنوشتی ہستیں کہ منا ہستیں۔ من دلا وتی من خیالاں کتا، گاہے گوں بخت، گاہے چہ روزگار، در گلہ و شکاتا مشغول گوں خدا۔ داں وقت کہ روچ ایر روگا نزدیک بہ مغربا کہ کشہ اپریتاں تخت مئے دہنہ کوہے بہ زمین ایر کو۔ امیر ارسلان جست کو، دگہ چہ اندازہ راہ ما شما طے کتہ؟ آہاں عرض کو، مرچی چونکہ دیر بہ راہ ما کپتگیں، گیش چہ 100 پرسخا نتونتہ بیائیں۔ انشاءاللہ چہ باندا روچے 200 پرسخ راہ رویں۔ سئے روچہ بہ پایتخت ملک جان شاہ تر بریں رسینیں۔ و ہنو ما شدیکیں، شدیک بیتگیں۔ اگر اجازہ فرمائے برویں، شکارے بہ دست بیاریں، ہم تئی واسطہ ہم وتی واسطہ غذائے بیاریں، قدرے استراحت کنیں، بعد راہ برویں۔ امیر ارسلان گوشت، مرخصے بروے۔ دو تن رپتاں، دو تن منت امیر ارسلان کرا چہ تختا بہ چیرا اتک، یک کمکے راہ رپت، من کنار چشمہ نشت، کمکے آپی وارت، کمکے آپی وتی دیمی ششت۔ آ دوئیں اپریت رستاں، یک برہ آہوے شکار کتا، من برابر امیر ارسلان ایر کو، دو دانہ گورخر مزنیں ہم بہ وتی واسطہ شکار کتگتاں۔ آس واجہ روک کت، گورخر ہم نیم پخت کتاں، تمام وارتنت۔ امیر ارسلان ہم برہ آہو زب کت و مقداری چہ گوشت آئیگا واجہ رانی گپتی داری سرا، یا سیکی سرا کشہ داری کا کبابی کت، وارتی، باقی مانتا گوشتی ہم بہ اپریتاں دات۔ امیر ارسلان بہ تختا نشت، اپریتاں تخت چست کت، بہ راہ کپتاں۔ القصہ، سئے شپ و سئے روچ بہ ہوایا راہ رپتاں۔ روچ سیوم نزدیک ظہر اپریتاں تخت بہ سر یک کلہ کوہے، یعنی کوہی سرا بہ زمینا ایر کو، عرض کو جوان، چہ اے قلعہ، اے کوہ بہ آ طرف خاک جان ہستیں۔ دو سئے پرسخی کہ رپتہ بہ شہر ملک جان شاہ رسے۔ ما دگہ چہ ادا بہ آ طرف نتونیں بریں، باید کہ وت تنہا بروئے۔ امیر ارسلان آپرینے آہاں گوشت و سپارشی کو، مبادا جای برے، در ہمے کوہ در جای پنہان ببے، تا 10 روچ منتظر من ببے۔ روچ دوم اگر من نیاتکوں، باز شر، باز شریں و اگر نیاتکوں شما بروے، خبرا مرگا منیگا با ملک اقبال شاہ برسینے۔ و واجہ چشاں خداحافظی کت و چہ اپریتاں چاریناں بہ راہ کپت۔ راہ روگا لگے، چہ کوہ سرازیر بیت۔ حرارت روچے وشی ہنچو تند آئی بدنا لگے، اے زرہ پولادیں چو کورے، زرہ آہنیں نہ بہ جانی بس چو کورے گرم بیت۔ چہ سینہ آئی چار طرفا و اے زہمی پہ سرینہ کہ بستگا، اے سنگاں، اے کنٹگاں، بہ ہزار مشقت بالاخرہ راہ رپت۔ ہید چار طرفا آئیگا آویزان رچگا امیر ارسلانگا۔ گوشی، لنگ لنگان قدمی بر می داشت، ہر قدم دانہ شکری می کاشت۔ گوشی، واجہ اے کنٹگ کہ اشی پادا لگتگ تاں، اے زہم اشی بڈا تاں، گرما جتگ، اے وتی من اسپر کہ وتی من اشی وتی جانا بستگ تاں۔ ہید چار طرف اشی رچگا لنگ لنگ جنانا قدمی چست کتاں۔ ہر قدمی اشی دانہ شکرے ہم وتی منا کشتی و راہ رپت۔ تونیگ، ہنچو تونیگ ءَ دست پا آئی ءَ چہ کارا کپتگ اتاں۔ گوں صد گونہ، صد پیمیں رنج چہ کوہا بہ چیرا اتک۔ ہید چو مثل گلاب، چو مثل باران چہ چار طرفا آئیگا سرازیر، چار طرفا چہ برچگ ءَ چشمیاں، چشمہاں گوشی زرہ، ہمے زرہ کہ گورا چہ ہمے زرہ سوراخاں نا، چہ سوراخاں زرہ عرق گوشی ہید ہنچو جوشت، یعنی جوش ورگا تاں۔ بیابانا پر ریکیں و گرمیں دیت کہ بلکل بہ راہ رپت۔ رویندہ گوشی خار مغلان، وتی منا کنٹگ، یک کنٹگ خارے ہستیں بہ نام مغلان۔ کنٹگاں ہمے مغلانیگا گوشی انچو اشیا گوازینتاں تو ہمے ریکان و بیابانا۔ گوشی آن چنان گرم شد از تاب هوا آب روان که پر از آبله مانند صدف شد سرطان۔ گوشی ہمے پیما گرم بیتگا کہ تاب ہوا یعنی آپ گرم، یعنی آپ یعنی گرم بی، بلے جانا چہ شش ہید در کایگاں، چو گرم ہمے سوراخ کہ ہستاں، اسپرے کہ جانی بستہ، او ہمے سوراخاں چہ وت من ہمے ہید پٹگیں در کایگیں، شی بدن درا ہمے سوراخ درا آبلا آبلا بی۔ چو مثل صدف نہ دریای صدف چون، صدفانی پیما اش جان ہنچو سبکن گک گک بی۔ چہ آسنی جانی گورا کتگ ات نا، ہمے اسپر کہ من گورا تنتی نا۔ او اسپرا نام چی ہم وشیں نامے گوشی دا ہو۔ گورا تنتی وجہ۔ نی امیر ارسلان گوشی مردانہ وار ما آ دشت قدمی جت، کورہ یک کوریں راہے پیدائی کو، جادہ باریکیں دیتی، قدمی بہ جادہ ایر کو، قریب نزدیک نیم پرسک کہ راہ رپت، نیم پرسک کہ راہ رپت، چہ راہا چہ طرف دست چپ یک باگے دیتی، ظاہریں بہ نظر آئیگا اتک کہ در آ بیابان بے آپ و بے کاہ و آپیں یا باگے سبزیں خرمیں اڈے کتگ۔ گوں وتی گوت تا شہرا باز راہ ہستیں من زانوں، من چہ گرما و تنا بہ ہلاکت نزدیکوں کہ برسوناں۔ بہتر ہستیں کہ در اے باغ بروں، کسے پیدا کنوں، کمکے میوہ بروں و رفع خستگی کنوں، بعد بہ شہرا روں۔ راہ باغی گپت و پشتا آ باغ رفت دیتی دروازہ بستہ، ہمے باغ دروازہ بستہ ہستیں، لیکن چہ چیر دیوار باغ یا چشمہ چو مثلاً جوے جاری ایں۔ چند نہال بید ہم من کرا آئیگا رستہ۔ رفت کرا چشمہ نشت، چند کمکے دست پر آپی نوشت و چہ اسپیتیا و صافیا و سردیا، از سپیدی و صافی و سردیش سلسبیل آمده به شاگردیش۔ اے واجہ شعرے، شعر معنی چہ اسپیتی و صافی و سردیا گوشی سلسبیل، سلسبیل بہ شاگردیش۔ اے واجہ نزانو سلسبیل معنی چی۔ گوشی بہ وتی نظر کو دیتی کہ گبار زلف آئی پر خاک و گرد خاک، رخسار آبدار، ہاکا چہ پر، ہاک بازیں دیمی نشتہ۔ چہ جاگہ پاد وت گداں، گدی وتی کشتاں، آپ چشمہ توکا واجہ شو یا بکے وارتی، گوتہ وارتی، سر زلف وتی چہ گرد راہ گبارا کہ ہید کتہ نشتگ شستشوی کت، یا اندکے بحال اتک، سرحال بی، بعد چہ آئیا اتک ڈنا وتی گدی گورا کتاں، در سایہ بید نشتگ ات، دیتی در باغ بہم وارت یا تکانے وارت، در باغ یا تکانے و حویلائے دیتی، حویلائے عجیبیں نہ، عجیبیں حویلائے دیتی، چہ آ باغا ڈنا اتک۔ غلامی سیاہیں دیتی، بہ تنہ یک ژندہ پیل، یعنی اندازہ یعنی یک پیل یا گوشگاں۔ قدی مثل منارہ و بازو آئی گوشی چو شاخہ چنار اتاں۔ سر آئی مانند یک گنبد یا گنبد دوار یا چم آئی چو دو کاسہ خون اتاں و لنٹی گوشی، چیرے لنٹ و دا سرے لنٹ چاک گریبان اتاں۔ گوشی، لب بالا نظر بر عرش می‌کرد، لب پایین زمین را فرش می‌کرد۔ ای تنگ تر از گوشه میدان دهنش، وی تیزتر از خار مغلان زکنش۔ زکش، زکش، زکنش۔ من بندهٔ آن لبان هیزمم شکنش، اشتر به قطار می‌رود در دهنش۔ بیا، اشتر به قطار می‌رود تو دهنش۔ چی مزن لنٹے و مزن بلاہے بیتا نا؟ چی بیتا؟ دیوے بیتا نا؟ دیو بیتا، من کہ دیواں، او دیواں ہنچین، بلکہ دیما نامی گری۔ شی لنٹ آئی برزے، برزے لنٹ۔ نظر تو کتیں گوشگاں عرشے واجہ، مزن یعنی سایگ عرشے۔ چیر لنٹ انچیں گوشگاں زمین پرش کتہ، انچیں مزنیں لنٹ تاں۔ چہ تنگ و گوشہ میدان آئی دپے گوشی چو تیزتر، چو مثل خار مغلان چہ تیزتر ہم گوشی آئی دنتان۔ من کہ بندہ آ لباں کہ آئی لنٹ کہ من دیتاں، چو گوشگاں لنٹ دنتان چو سبکاں لٹ پروش نہ، ہیزم شکناں سبکاں۔ اشتر بہ قطار، یعنی ہشتر بہ قطار اش دپ توکا گوشی روانتے، می روان در دہنش۔ چوشیں غلامی دیتی چہ باگا ڈنا آتک و اوشتات۔ نزدیک نیم ساعت مات، یعنی حیران خیرہ خیرہ بہ قد و ترکیب چہرہ اندام امیر ارسلان نامدار چارتی۔ ناگاہ چو توپ پیما لب شکستہ، دستی پہ وتی لاپا داشت، گپتی لگہ کا کا اندازہ کموکے کندیتی کہ بہ پشتکا کپت۔ امیر ارسلان ہم مات بی بہ وتی گوا اے سیاہ بدشکل ء بدکوارہ چے بی، پرچے اے اندازہ بہ وت کندیتیں؟ آ غلام بعد چہ کندگا بازیناں پاد اتک، دیما رپت، بہ امیر ارسلان گوشت، جوان تو کئے؟ ادا چے کنگ ئے؟ اے چہ کد و ترکیب ترا ہستیں کہ تو دارئے و پرچیا اے اندازہ کم جثہ، یعنی کد کوتاہ و کسانین یے تو، کوچک اندام یے، چہ کجا اتکگ ئے؟ امیر ارسلان ءَ گوشت، واجہ اوہو، کلیپ مزن، 20 دقیقہ من جتا، من حواس نہ۔ واجہ شما شو 21 دقیقہ تیں، او ما اصلاً سروں جہل ہیں، نزانوں چی اندازوں جتا۔ او واجہ 20 دقیقہ تے نیمیں۔ تو پرچے چو کسان ئے گوشی؟ او تو جوان کئے و اے اندازہ پرچے تو کسان ئے گوشی؟ اے سبکاں آ دیہ دیما اے چی ئے نہ، ہچے نہ، نہ، امیر ارسلان۔ نی امیر ارسلان گو من بندہ خدای ہستوں، شما چہ قد و ترکیبا وتیگا چارے۔ غلاما گوشت، جوان، چشاں گذشتہ بیا، صاحب باغ ترا لوٹی۔ امیر ارسلان گوشت، صاحب باغ کئے؟ گوں من چہ کاری ہستیں؟ منا چہ کجا پجا کاری؟ غلام گوشت، صاحب اے باغ آقا و ولی نعمت منیں۔ من نزانوں گوں تو چہ کاری ہستیں۔ پادا زوت بریں کہ دانگت ترا کسا ندیتا۔ واجہ 21 دقیقہ و نیم بی واجہ ہاں۔ او نزدیک 21 دقیقہ نیمیں۔ سلامت باتے۔ او بندونی کہ رندا گیشتر بی، رندا گڑا بلکن شما گڑا پچ مما۔ سلامت باتے، اللہ مہرے۔ سلامت، اللہ مہرے، اللہ حافظ۔